دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان لوٹیت کہ جاک ءُ سلوات بہ بیت، کس آئی ءِ کرپشن ءِ نام ءَ مہ گیپت۔ توشہ خانہ کرپشن ءِ چیر دئیگ ءِ واستہ عمران خان نوں بہانہ کنگ ءَ انت۔ سائفر ءِ سرا آئی ءَ دری بہتام جتگ، نوں آ بہتام ءَ پدکنز بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ فیصلہ میرٹ ءِ سرا بہ بیت۔ ما آئی ءِ گپ ءَ کنگ ءَ نیاں کہ آرمی چیف بی یا ہمائی ءِ گپ ءَ کنگ ءَ کہ آئی ءَ ہچ پلگاریں کار نہ کتگ۔ سرکار آرمی ایکٹ ءِ بدل کنگ ءَ ءُ سرکار ءِ ادارہاں تاوان دئیگ ءَ انت۔ ما پمیشکا مارچ کنگ ءَ ایں کہ دز مئے سرا مشگ بوتگ انت۔ 60 درسد کابینہ ضمانت ءِ سرا انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ کشمیر ءِ امور ءِ سلاہکار قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ دروگ بند عمران خان ءِ عادت انت۔ عمران خان دروگ بندگ ءُ راج ءَ گمراہ کنگ لوٹیت۔ آئی ءَ پندل ءِ بیانیہ ءِ درچ ءَ ادارہانی ہلاف ءَ گپ کتگ ءُ آرمی چیف ءِ تعیناتی معاملہ ءَ ہم عمران خان ءَ یوٹرن زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ توہین عدالت کیس ءَ وتی پسہ سپریم کورٹ ءَ جم داتگ۔ عمران خان ءَ توہین آمیدگس ءِ کیس ءَ وتی پسہ ءَ گوشتگ کہ ما زور حکم عدلی نہ کتگ، آمیدگس فرمان ءِ بابت ءَ ما سرپد نہ بوتگاں۔ کلات ءَ 2 ماہ گوزگ ءَ پد ہم ہار ءِ آماچ ءَ ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ انت۔ جنجالانی آماچ ءَ ہار ءِ اثرمندیں مردماں ضلعی انتظامیہ ءِ رویہ ءُ بلوچستان سرکار ءِ ہلاپ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ جعفر آباد ءُ صحبت پور ءَ ہار ءِ تباہکاری ءِ سبب ءَ بیپاری ءَ کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ بیپاریانی اسٹاک کتگیں بوسہ ہار ءِ آماچ بوتگ ءُ چریشی ءِ سبب ءَ بوسہ ءِ مالکاں ءُ پوریاگراں دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ بیپاری ءَ اے بوسہ ٹرکانی وسیلہ ءَ کراچی ءُ ملک ءِ ایدگہ دمگاں روان داتگ انت۔ کوئٹہ ءَ شیر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی، 1 لیٹر ءِ شیر 160 کلدار ءَ بہا بوہگ ءَ انت۔ 2 ماہ پیسر شیر ءِ 1 لیٹر ءَ 125 کلدار ءَ گیش کنگ ءُ 150 کلدار کنگ بوتگ۔ یک رندے پدا 10 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ نواب شاہ ءَ پی ایس ٹی ءُ جی ایس ٹی ٹیسٹ پاس کنوکیں امیدواراں پوسٹانی من پسندیں مردمانی دئیگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ پوسٹانی میرٹ ءِ گپ بیت، بلے ٹیسٹ پاس کنگ ءَ ابید من پسند مردماں نوکری دئیگ بیت۔ سیون بڈرو جھیل ءِ دمگ 1994 ءَ کروڑاں کلدار ءِ لاگت ءَ جوڑ کتگیں منصوبہ سندھ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ غیر فعال انت۔ اے منصوبہ سندھ سرکار ءِ نیمگ ءَ جوڑ کنگ بوتگ، بلے آسر سر بوگ ءَ پیسر اوشت ءِ آماچ انت۔ جیکب آباد ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا دو براتانی نیام ءَ ملکیت ءِ سرا تیرگواری بوتگ ءُ مات بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ ءُ چھاپہ جنگ بندات کنگ بوتگ۔ جیکب آباد ءَ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ چیردستی ءَ ٹاور روڈ ءِ سرا 15 پروشتگیں دکان دور داتگ انت۔ دکان مالکانی رد ءَ اے پراپرٹی آئی ءَ 1957 ءَ بہا زرتگ انت۔ دکان کرایہ ءِ سرا بوتگ انت۔ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ اسسٹنٹ ڈائریکٹر ءِ گوشگ انت کہ اے دکان باز کوہن بوتگ ءُ کپگی بوتگ ءُ پمشکا دور داتگ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ دگراں دز کنوک پاکستان ءِ مستریں دزی ثابت بوتگ۔ توشہ خانہ ءِ گھڑیال بہا کنگ ءُ زر پاکستان ءَ چو آرگ بوتگ انت، ایشی ءِ پسہ ءَ عمران خان بہ داں۔ نوں ادے ءُ اودے گپاں مکن، بگوشی کہ گھڑیال کئی گورا بہا کتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ما آرمی چیف ءِ تعیناتی ءَ پد کنز بوتگ ایں۔ نواز شریف انچیں آرمی چیفے آرگ لوٹی کہ آئی ءِ کیس ءَ ہلاس بہ کن ءُ چوشیں آرمی چیفے نئے کہ آ ادارہ، ریاست ءُ مہلوک ءِ واستہ توار چست بہ کن۔ توشہ خانہ ءِ ہر چیزے بہا کنگ بوتگ، اسلام آباد ءَ بہا کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ قانون ءِ درچ ءَ گھڑیال بہا کتگ انت۔ 2018 ءَ سعودی شاہ ءَ یک گھڑیالے عمران خان ءَ ٹیکی داتگ ءُ گھڑیال ءِ نہاد چنچک انت، اے اڑ ءُ کڑ موجود انت۔ وہدے ٹیکی پاکستان ءَ کایاں گڑا توشہ خانہ ءَ دئیگ باں۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ گھڑیال جوڑ کنوکیں کمپنی ءِ رد ءَ اے گھڑیال ءِ نیاد 1 ارب کلدار اِنت۔ اے گھڑیال 2 کروڑ کلدار ءَ زورگ بوتگ ءُ فواد چوہدری ءَ دو جرم منتگ ءَ، یکے کہ گھڑیال بہر زرتگ ءُ دومی کہ بہا کتگ۔ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ چہ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءِ نیمگ ءَ چہ رستگیں گھڑیال، مندریک ءُ کفلنکس دبئی ءِ یک بیپاری مردم عمر فاروق ءِ گورا 20 لکھ ڈالر ءَ بہا کتگ ءَ۔ ہرید کنوکیں دبئی ءِ جاہمنندیں یک کاروباری مردم ءَ آئی ءَ اے سامان پیش داشتگ ءُ گوشتگ کہ منی گورا اے سامان بہا کنگ ءُ عمران خان ءِ مشیر شہزاد اکبر ءَ رابطہ کتگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر وسیم شہزاد ءَ گوشتگ کہ عمران خان ہما برانڈ اِنت کہ اگاں شرٹ ءِ سرا دستخط بکن، آ شرٹ کروڑ ءَ کلدار ءَ بیت۔ عمران خان ءِ سرا ارش کنگ بوتگ، ارشد شریف ءَ کشگ بوتگ، بلے چندے طاقتوریں مردم ایشی ءِ سرا حاوی بوگ لوٹاں۔ گوستگیں یک ہفتگ ءَ سینیٹ ءِ باسک سپریم کورٹ ءِ دیم ءَ اوشتاتگ، بلے انصاف رسگ ءَ نہ اِنت۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءَ لین ءُ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ ہمراہی ءَ انصاف ءُ قانون ءِ ہم لوڈ شیڈنگ اِنت۔ ملک ءِ اقتدار ءِ واستہ چار راہانی سرا ہما زبان کارمرز کنگ بیت، ما اے زبان ءِ کارمرز کنگ ءَ مناسب نہ زانیں، بلے ہما کس آئین ءُ قانون ءِ درچ ءَ انصاف لوٹاں، آہاں انصاف نہ رسیت۔ ایڈووکیٹ علی احمد کرد ءَ گوشتگ کہ عدلیہ ءَ گوں دزبندی کہ مہلوک ءِ توار ءَ گوش بداری۔ مزن وزیر ءُ چیف جسٹس ءَ گوشگ لوٹاں کہ آ تیوگیں ملک ءِ چیف جسٹس ءُ مزن وزیر اِنت، باید اے بلوچستان ءِ نیمگ ءَ ہم بچاراں۔ بلوچستان ءَ گوستگیں 10 ءُ 15 سال ءَ مردم بیگواہ اَنت، کس آہانی نیمگ ءَ دلگوشی نہ دیگ ءَ اِنت۔ بیگواہیں مردماں بازیاب کنگ المی اِنت۔ خاران ءَ سیادی داروکیں سئے بیگواہیں مردم بازیاب بوتگ اَنت ءُ لوگ ءَ سر بوتگ اَنت ءُ اے سئیں مردم پیسریگیں چیف جسٹس محمد نور مسکانزئی ءِ کوش ءَ پد سی ٹی ڈی ءُ اے دگہ فورسز ءَ آوار جتگ اَنت۔ دالبندین ءِ دمگ چہتر ءَ تیرگواری ءَ یک ورناہے بیران بوتگ۔ انتظامیہ ءِ ردا تیرگواری ءَ عبدالودود نامیں ورناہے بیران بوتگ۔ آئی ءِ لاش اژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءِ ہلاف ءَ دمگ ءِ مردماں پاک ایران مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ جعفر آباد ءُ صحبت پور ءَ ہار ءِ تباہکاری ءِ سبب ءَ بیپاری کروڑ ءَ کلدار ءِ تاوان بوتگ۔ بیپاریانی اسٹاک کتگیں بھوسہ ہار ءِ آماچ بوتگ اَنت۔ چریشی سبب ءَ بھوسہ مالکان ءُ پوریاگر دو وہد ءِ نان ءِ محتاج اَنت۔ لکی مروت ءَ پولیس ءِ موبائل ءِ سرا ناشرکارانی پولیس موبائل ءِ سرا ارش، ارش ءَ شش پولیس کارندہ بیران بوتگ اَنت۔ لکی مروت تھانہ ءِ ڈاڈیوالہ ءِ سیمسر ءَ ناشرکاراں پولیس موبائل ءِ سرا ارش کتگ۔ پولیس حکام ءِ گوشگ اِنت کہ ناشرکارانی ارش ءَ ڈرائیور ءُ اے ایس I ءَ ہوار چار سپاہی بیران بوتگ اَنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ 18 نومبر ءَ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ شور ءُ صلاح کنگ بیت۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ مسلم لیگ نون ءِ ہچ فیورٹ نیست اِنت۔ تنیگت ءَ فوج ءَ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ نام دیم نہ داتگ۔ عمران خان ءِ استیں بیان ءِ سرا بائدیں قانونی کاروائی بہ بیت۔